مزن وزیر شہباز شریف ءَ چین ءِ تر ءُ تاب سرجم کتگ ءُ پد اسلام آباد ءَ سر بوتگ۔ چین ءُ پاکستان ءِ نیام ءَ ہواریں جارانک ءَ گوشگ بوتگ کہ مزن وزیر شہباز شریف ءَ وتی چین ءِ تر ءُ تاب سرجم کتگ ءُ اے نیام ءَ آئی ءَ چین ءِ صدر ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ بازیں بنگپانی سر ءَ گپ ءُ تران بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ تحریک انصاف ءِ ننداک ءُ مچی ءِ اجازت نہ دیگ ءِ ہلاف ءَ درخواست ءِ سر ءَ فریقین ءِ دلائل اشکتگ ءُ اشکنگ ءَ پد وتی فیصلہ محفوظ کتگ۔ جسٹس عامر فاروق ءَ درخواست گوش داشتگ۔ اے درگت ءَ پی ٹی I ءِ وکیل بابر اعوان ہم آمید گس ءَ پیش بوتگ۔ اسلام آباد انتظامیہ ءِ نوٹس دئیگ ءَ ابید ہچ کسی پیش نہ بوہگ ءِ سرا آمید گس دلگرانی درشان کتگ ءُ ضلع انتظامیہ طلب کتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ ریکوڈک ءَ ہوار بلوچستان ءِ درستیں دری منصوبہ پبلک کنگ بہ باں۔ صوبہ ءِ مہلوک ءِ حق ایں کہ بزاناں کہ ملک ءِ حاکم آنی صوبہ ءَ گوں چے کنگ ءَ ایں۔ مزن وزیر ءِ چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ سی پیک منصوبہاں تیز کنگ ءِ جار جوان ایں، بلے ایشی ءِ بندات بلوچستان ءَ چہ کنگ بہ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سر ءَ لہتیں چیزانی کنٹرول کنگ ہژدری ایں۔ سوشل میڈیا ءِ سر ءَ بازیں مردمانی ذاتی زند تاوان دئیگ بوہگ ءَ ایں۔ اگاں بل ءِ وسیلہ ءَ اظہار آزادی ءِ سر ءَ بندش لگت، بل ءَ واتر زوریں۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ لانگ مارچ اسلام آباد ءَ سر بوہگ ءَ پد ہلاس نہ بیت، دیم ءِ 10 ماہ لانگ مارچ برجاہ بیت۔ گوستگیں 26 سال ءَ سیاست کتگ، نوں ادا سر بوتگاں۔ اے دگہ درستیں سیاستدان فوج ءِ نرسری ءَ پیدا بوتگاں۔ ذوالفقار علی بھٹو 8 سال ءَ ایوب خان ءِ وزیر بوتگ، نواز شریف جنرل جیلانی سبب ءَ مزن وزیر جوڑ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ تحریک انصاف نوں ادارہ ءُ آمید گس ءِ دستمانجنی ءِ لوٹ کنگ ءَ اَنت۔ عمران خان ءِ شارٹ کٹ مارچ ہچ کس آسر نہ رسیت، مردم ہم در آہگ ءَ نیاں۔ تحریک انصاف فوج ءُ آمید گساں السی سیاسی بحران ءَ در آہگ ءِ منت ءُ سماجت ءَ کنگ ءَ اَنت۔ پاکستان ءَ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی بوتگ۔ مروچی بیپار ءِ بندات ءَ گوں ڈالر ءِ نہاد ءَ گیشی اتکگ۔ انٹر بینک ءَ ڈالر 32 پیسہ گران بوگ ءَ پد 221 کلدار ءُ 75 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءِ گڈ سر ءَ ڈالر 221 کلدار 43 پیسہ بوتگ۔ ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 86 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ کرونا ءِ سبب ءَ ہچ مردم بیران نہ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 13,803 کرونا ٹیسٹ کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ 20 کلومیٹر دور ہنہ اوڑک ہم ہور ءُ ہارانی سبب ءَ تباہ بوتگ۔ اسکول ہم ہار ءَ اثرمند کتگ اَنت۔ چکانی وانگ ءُ زانگ ءِ واستہ ہنہ اوڑک ءَ ٹینٹ اسکولے جوڑ کنگ بوتگ۔ چک ہمے اسکول ءَ وانگ ءَ اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءِ واستہ انگت ءَ ہاسیں گامگیج زورگ نہ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ چار ءُ ٹپاسی نیمگ ءَ بلوچستان ءِ بشی ہورانی نیام ءَ ہار ءِ سبب ءَ ڈیمانی پروشگ ءِ پٹ ءُ پول سرجم کنگ بوتگ۔ رپورٹ ءِ رد ءَ ڈیمانی ڈیزائن ءُ ٹیکنیکل ہرابی، ناقص مٹیریل ءُ سیاسی بنیاد ءَ ڈیمانی جوڑ کنگ، ردیں جاہاں ڈیمانی جوڑ کنگ ءِ سبب ءَ ڈیم پروشتگ اَنت، مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ گوادر ءَ یورپی یونین ءِ یک ڈلے ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ۔ آہاں گوں ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی مجیب الرحمان قمبرانی ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ ڈی جی اے ءِ ڈائریکٹر جنرل مجیب الرحمان قمبرانی ءَ آئی ءَ گوادر ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ بریفنگ داتگ اَنت کہ آئی ءَ گوشتگ کہ گوادر وتی جغرافیائی ارزشت ءِ حساب ءَ دنیا ءِ توکا جتائیں مقامے داری۔ گوادر پورٹ ءِ جوڑ بوگ ءَ پد گوادر ءِ ارزشت گیش بوتگ۔ جیکب آباد ءَ ملیریا ءِ تباہی کار برجاہ، سئے کسانیں چکاں ہوار چار مردم بیران بوتگ اَنت۔ تعلقہ اسپتال ٹھل ءَ بیران بوتگیں چکاں ایمبولینس ہم دئیگ نہ بوتگ۔ لاش موٹر سائیکل ءِ سرا لوگ ءَ برگ بوتگ۔ زانگ بہ بیت کہ جیکب آباد ءَ استیں ہور ءُ ہار ءَ پد ملیریا ءِ کیسانی تہا مزنیں کساسے ءَ گیشی آنی۔ خاران ءَ گوستگیں چیزے روچ پیسر سی ٹی ڈی ءِ نیمگ ءَ دزگیر کتگیں شفقت یلانگزئی ءُ عجب یلانگزئی ءِ دزگیری ءِ ہلاف ءَ آہانی کہول ءِ مردماں روانکے کشتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی ءَ چک ءُ زالبول ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ آہاں گوشتگ کہ دوئیں برات بے گناہ ءُ ہچ وڑیں ویل ءَ آہانی دست مان نہ انت۔ صادق آباد ءِ شاہی روڈ گوستگیں بازیں وہد ءَ پرشت ءُ پروشیں، دگ ءِ سرا مزنیں کڈانی سبب ءَ ویل پیش آیگ ءَ انت۔ ہمک روچ ءِ کار جوڑ بوتگ۔ سیالداریں ادارہ اے درگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نیاں۔ فیصل آباد ءَ اشک جوڑ کنوکیں بٹاں مرگ ءِ سبب ءَ جوڑ بوہگ ءِ بٹ ءَ دوت در آہگ ءِ سبب ءَ مہلوک جتائیں نادراہیانی آماچ انت۔ کینسر، ہیسک ءُ ایدگہ نادراہیانی سبب ءَ مہلوک مرگ ءِ ارجان بوہگ ءَ انت، بلے ایشی ءِ گرودار کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوہگ ءَ انت۔